رسول الله صلی اللہ علیہ وسلم اشرقت الارض نورا۔ آپ وݙے ویلے پیدا تھئے اور تہاکوں پتہ ہے اوں ویلے اندھیرا ہوندے پیا۔ نبی پاک جیلے پیدا تھئے، آپ دا نورانیت، آپ دا نور مبارک اس قدر چمکیا کہ ساری روئے زمین روشن تے منور تھی ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیویں سورج نکلدے تے ساری دنیا اچ روشنی تھی ویندی ہے، اندھیرا ختم تھی ویندے۔ نبی پاک علیہ السلام دا نور مبارک چمکیا تاں آپ جیلے پیدا تھئن، اشرقت الارض نورا، ساری روئے زمین روشن تے منور تھی ڳئی۔ سبحان۔ نبی پاک علیہ السلام، آپ دی ولادت مکہ شریف وچ تھئی۔ ہک کوٹھے دے اندر آپ دی والدہ ماجدہ حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ نے انہاں کوں جنم ݙتا۔ علامہ ابن جوزی رحمۃ اللہ علیہ فرمیندن، ولد مغسولا، آمنہ دے لال دھاتے ہوئے ہن، غسل مبارک وی تھیا ہویا ہا۔ ولد مکحولا، سرمہ وی پاتا ہویا ہا۔ ولد مدہونا، سر مبارک تے تیل وی لڳیا ہویا ہا۔ ولد مطیبا، ولد مطہرا، پاک، صاف ستھرے، دھلے دھلائے۔ اور آندے ہوئے پہلا کم کیا کیتا؟ کان ساجدا، اللہ دی بارگاہ چ آپ نے سجدہ فرمایا۔ واہ، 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 سبحان اللہ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام، آپ دے چاچے ہن حضرت عباس، ناں کیا ہے؟ حضرت رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک دے ٻئے وی چاچے ہن، پویاں ہن۔ خوش نصیب چاچے کیڑھے ہن؟ حضرت حمزہ تے حضرت عباس، جیڑھے نبی پاک دا کلمہ پڑھ کے نبی پاک دے غلام بݨ ڳئے۔ آپ دی سکی بوا حضرت صفیہ کلمہ پڑھ کے او وی مسلمان تھی ڳئے۔ اے ہماتن توجہ تھی کے، بالکل ہی توجہ کر کے میریاں ڳالھیں سݨسو تے ول فائدہ تھیسی۔ میرے عزیز دوستو، بزرگو، بھائیو، نبی کریم علیہ السلام، آپ دے چاچے حضرت عباس نبی پاک کنوں عمر اچ تھوڑے جیہے وݙے ہن، عمر اچ۔ نبی پاک جیلے 40 سال بعد اعلان نبوت کیتا نا، پہلے تاں اے کلمہ نہ پڑھیو نے۔ جنگ بدر اچ اے چاچے قیدی بݨ کے آئے تے انہاں کلمہ پڑھیا۔ توجہ کرو ذرا۔ یا ݙوڑے مائی آکھو تاں ول اوہے پڑھو، نہ تاں ہک کم دیاں ڳالھیں تے سݨو۔ سبحان اللہ۔ ہماتن توجہ تھی کے میریاں ڳالھیں سݨو۔ اے اللہ دی ونڈ ہوندی ہے۔ کیا ہوندی ہے سئیں؟ اللہ دی ونڈ ہے۔ اللہ دی ونڈ، اللہ دی تقسیم تے بندیاں کوں راضی تھیوݨا چاہیدا ہے، ناراض نہیں تھیوݨا چاہیدا۔ نبی پاک دے سکے چاچے مخالف بݨے کھڑے ہن تے ابوبکر کلمہ پڑھی کھڑے ہن۔ ابو لہب بھی نبی پاک علیہ السلام دا سکا چاچا، کلمہ نہ پڑھیا، مخالفت کیتی۔ تبت یدا ابی لہب و تب۔ ایویں حضرت عباس وی شروع وچ کلمہ نہ پڑھیا، بعد وچ کلمہ پڑھیا۔ دین اسلام دی روح کوں سمجھݨا چاہیدا ہے۔ سبحان اللہ۔ سݨا نا، اے نہیں کہ بندہ اپݨی مرضی نال دین پیش کرے۔ اساں اوں دین دے پابند ہیں جیڑھا اللہ دے پیارے حبیب گھن کے آئے۔ سبحان اللہ۔ ٹھیک ہے نا؟ حضرت علی المرتضیٰ شیر خدا چھوٹے ہن، بچے ہن، حیدر کرار، آپ ایمان گھن آئے، لیکن آپ دی سکی بھیݨ ہے حضرت ام ہانی ایمان نہیں گھن آیاں۔ فتح مکہ توں بعد جیلے دیگر صحابہ حضرت ابو سفیان، امیر معاویہ ایمان گھن آئے، او ول ایمان گھن آئے، پہلے او وی کلمہ نہ پڑھیا انہاں۔ اے اللہ دی ہک ونڈ ہے کہ کوئی پہلے پیا آندے، اپݨے پچھاں کھڑن، غیر اڳاں پیا آندے۔ جی، اے ہک اللہ تعالیٰ دی حکمتاں ہن کہ قریبی رشتہ دار، سکے چاچے نبی پاک دے مخالف، نبی پاک جتھ تبلیغ کرݨ ونڄے نا، ایہو ابو لہب اڳاں ٹر کے آندا کہ اے مجنوں ہے، معاذ اللہ، دیوانے ہن، انہاں دی ڳالھ نہ سݨو۔ لیکن حضرت علی تھی ڳئے، چھوٹے ہن، نبی پاک دے نال کھڑے ہن، غلامی دا حق ادا کھڑے کریندے ہن۔ ایویں حضرت، آواز سیٹ کر یار، ذرا کھول آواز مائیک دی، میں، ہاں۔ کݙہیں پورے، میں بڑی دور دراز تک وینا، میں لاہور وی ہݨ پچھلے اتوار، اے جیڑھا، اے نہ کہ پچھلے اتوار لاہور شہر وچ میرا خطاب ہا۔ میں اڄ تک ریکارڈ ہے، کوئی ہک بندہ میکوں آکھے نا، میں آکھیا ہووے میکوں تقریر تے سݙ، کہیں نعت خواں کوں آکھیا ہووے۔ میں ہک علاقے چ ڳیا، نعت خواں، ہک وݙا نعت خواں میکوں پکڑ ڳیا کجھ سال پہلے۔ ڳلے پکڑ کے نا، علیحدہ محفل توں بعد کلھے پکڑ کے ڳیا تے میکوں آکھݨ لڳا، پیر سئیں، ایں علاقے توں ساکوں چا تے اساں تے عرض کرینا انہاں کوں، انہاں نال ڳالھ کرینا۔ اللہ دا واسطہ ہے وے، غلط شعر ایسے نہ پڑھو جیندے وچ اللہ دی یا نبیاں دی توہین ہووے یا شریعت دے اتے حملہ ہووے۔ ٹھیک ہے نا؟ ہݨ ایسے نعت خواں لوگاں دے گھراں تک پہنچدن، محفل والے کول ہیکوں نہ سݙو، محفل خراب کریسی۔ یعنی اساں اگر انہاں کوں آکھوں، اتھوں دے نعت خواناں دی ڳالھ نہیں کردا پیا، جنرلی ڳالھ پیا کرنا، جو سارے، ہاں۔ سݨو نا؟ اللہ دی قسم ہے، تہاکوں ݙسیندا ٻیٹھاں کہ لوگاں کول پہنچ کے آہدن، ایکوں نہ سݙو۔ کیوں؟ کہ اے وجہ اے ہے، میں انہاں دی کوئی منجھ ڳاں نہیں کھولی، کوئی وٹا نہیں ماریا۔ صرف اے ہے کیا کہ اساں جیویں نچوں، جو غلط منہ وچوں آوے اساں پڑھی ونڄوں، اے ساکوں روکے نہ۔ اے توہین ہے وی ساݙی، ساکوں کلھے آکھے۔ کیا آہدن؟ ٻولو ذرا سارے۔ ایمان نال، اے کلھے نال پڑھدے کھڑے ہوندے نے، بندیاں کوں سݨیندے کھڑے ہوندے۔ شعر ات غلط پڑھن تے میں انہاں کوں کلھے سمجھاوݨا، جیڑھا تہاݙا ذہن خراب تھیا، او اوندا جواب کون ݙیسی؟ ول پچھوں دیوبندی ہن، وہابی ہن، علاقیاں اچ او دیوبندی، او ساݙے اتے اعتراض کریندن، ساݙے مسلک تے اعتراض کریندن۔ لہذا میں کہیں دی کوئی نہ منجھ کھولی ہے، نہ ڳاں کھولی ہے، نہ وٹا مارے، نہ کہیں کہیں نعت خواں کوں ڳالھیاں ݙتن۔ میں ہیں وجہ توں نعت خواناں کوں، ساریاں کوں نہ لڳدا ہوساں، بہرحال اکثر کوں کوڑا لڳدا۔ پچھلے ݙینہاں جلال پور میٹنگ تھئی ہے، ہک نعت خواں ٻہہ کے تے میرے خلاف انہیں آکھی، ایں کنوں بچو۔ لیکن ایں کنوں بچو، اے جلال پور دی ڳالھ ہے۔ بہرحال او میں انہاں کوں آہدا ہاں نا، ہمت کرو، میکوں کوئی فرق نہیں پوندا۔ تہاکوں صرف نظر آندے، میں ایں علاقے چ نہیں، میں دور دراز تک اللہ دے فضل نال میں اتھ وینا جتھاں بندے کوں وہم و گمان ہی نہیں ہوندا۔ ہاں۔ اور الحمدللہ میرا مدرسہ مہر آباد 10 کنال ہے، اور سالانہ تنخواہ استاداں دی، باورچی دی ملا کے 16 لکھ 20 ہزار میں سالانہ تنخواہ بھرینا۔ اور لکھاں توں کم ڈھیر اتے چلے ڳئے، اور الحمدللہ 80 طالب علم رہائشی ہے، اوں توں علاوہ طالب علم مقامی علاوہ آندن، اور الحمدللہ لاہور توں، دور دراز توں طلباء آ کے میرے مدرسے مہر آباد شریف پڑھدن۔ الطاف صاحب ٻیٹھن، باقی حضرات ٻیٹھے نے، محبوب ہوراں سارے ڄاݨدن۔ تاں ناراض نہ تھیوے، تھوڑا جیہا میں ایویں ڳالھ پیا کرینا۔ اجازت ہے ذرا تہاکوں جگائی گھنساں میں۔ اچھا، بھابی صاحب ناں کیا تھی ڳیا؟ ناں تہاݙا محمد اختر صاحب، مولانا تہاݙا ناں؟ محمد صاحب اختر صاحب۔ دنیا پور دے ایریے اچ میں ایݙے ڳیاں، ہک بہت بڑا ہک ناں ہے، او میکوں فون کیتا، پیر صاحب کتھاں ہیں؟ میں آکھیا میں گھر ہاں۔ آکھے تہاکوں ملݨا ہا۔ میں آکھیا آ ونڄو ٻاہر بیٹھک تے، میں آ وینا۔ عین واللہ بخدا میلاد شریف دی محفل ہے، ایویں ہتھ ٻدھ کے، ایویں ہاں، ہتھ ٻدھ کے میکوں آہدن، اللہ دی قسم پیر سئیں ناراض نہ تھیویں، تیکوں ڳالھ ݙسیندے پئے۔ میں کیا ڳالھ ہے؟ آکھے ڳالھ اے ہے کہ دنیا پور دے اوں ایریے اچ 1000 کم از کم محفل اساں تیری برباد کیتی، تیکوں نہیں پڄݨ ݙتا۔ خود قسم چا کے۔ اچھا۔ قسم چا کے کیا آہدن؟ اللہ دی قسم، 1000 کم از کم۔ او آہدن، لوگ آہدن، ہیکوں سݙو۔ کیا کرو؟ ہیکوں سݙو۔ ہیکوں ملݨا۔ بھئی بیان اچھا کریندے، قرآن و سنت بیان کریندے۔ اچھا، ہیکوں سݙو۔ آہدے اساں اتھوں، آہدے ٹھیک ہے، اساں نکلدے ہیں، اے نمبر ملایا، نمبر تیرا نہیں ہوندا۔ نمبر اڳوں بند نمبر کہیں دا ایویں ٹھوک ݙتا، بند نمبر ہوندے، واپس آہدے انہاں کوں کیا آہدے ہیں جی، پیر سئیں the number بند ہے۔ پیر سئیں the number بند ہے۔ ہک۔ اچھا، ݙوجھا، او آہدے کہیں ٻئے the number ملا تے ول اوندے نال سیٹنگ ہوندی ہے ساری اڳاں۔ اڳاں کیا ہوندی ہے؟ سیٹنگ۔ اور او وی تہاکوں ݙساواں، جیڑھے دعوت کرویندے نا، اکثر ہر بندے دی ڳالھ نہیں نا، ہر، مثلاً ساکوں سݙیندے نا دور وہاڑی والے پاسے، ٻاہر، اتھاں جیڑھا بندہ سݙویندے نا، پیر صاحب ٹائم ݙیو چا اڳاں پچھاں، اڳاں دعوت ݙیو گھندن 30,000، بھئی مہر آباد دے پیر ہن وݙے تے 30,000 ݙیوݨا پوسی۔ اتھاں جیڑھلے ڳیوسے، روٹی شوٹی کھوا کھوو تے محفل توں بعد انہاں ساکوں گݙی اچ جیڑھلے ٻیٹھوسے، ہر کوئی پچھاں، انہاں 5000 ݙتا ساکوں، 10,000، 20,000 اپݨی جیب اچ۔ اے واقعے تھئن، میں تہاکوں ݙسیندا ٻیٹھاں، میکوں پتہ ہے۔ ول ہیں وجہ توں انہاں کوں علاقے چوں کڈھیا ڳئے۔ بعض اے صورت حال ہے۔ تے میں صرف اے تہاکوں سمجھاوݨ واسطے آہدا پیاں، اے خود غور کرو۔ ہݨ او بندہ آہدے کہ اساں فون کر کے ݙسیندے ہیں بھئی ایں بندے کول ٹائم کوئی نہیں، وجہ کیا ہے؟ او آہدے وجہ اے ہے کہ توں ساکوں سٹیج دے اتے اہمیت نہیں ݙیندا، سٹیج دے اتے ساݙی ڳالھ نہیں بݨیندا۔ میں کہ ظالمو، نبی پاک دی محفل وچ آئی ٻیٹھے وے، ڳالھ تہاݙی رب بݨاوݨی تے میں کیا بݨاواں یار؟ رب کنوں عزت منگو، عزت رب دے ہتھ وچ ہے۔ لہذا اے کم نہ کرو کہ جیندے وچ شریعت دا وی نقصان، ول ایسے ایسے جہلاء۔ میں اے چار پنج ݙینہہ، ست ݙینہہ پہلے دی ڳالھ ہے، آخری ڳالھ کردے ہوئے میں تقریر کرینا، ذرا غور کرے ذرا۔ میکوں ہک بندے دعوت ݙتی ہے، ٹائم ݙیو۔ او میکوں ݙسے فلاݨے نعت خواں کوں سݙیندے پئے۔ میں آکھیا ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں، سݙو۔ انہاں آکھیا ٹھیک ہے۔ او خوش تھی ڳئے، اوکوں دعوت ݙیوݨ ڳئے، اوں آکھیا یار ہیکوں تاں نہ سݙو۔ نعت۔ کیوں؟ کیوں نہ سݙو؟ انہاں آکھیا نہیں، ایکوں تاں سݙیسوں۔ یقین کرے، مغرب توں بعد محفل ہئی، 8:30 ختم تھئی ہے محفل۔ کتنے وڄے؟ 8:30۔ اے شہر دا ناں ہی نہیں میں گھندا، نعت خواں ول او ول کوڑیج ونڄے متاں۔ اڳے او کہیں جا نہیں پڄݨ ݙیندا، سݨیا نا؟ لیکن اندازہ کرو تساں انہاں دی سوچ دا کہ میں ہݨ حیران ہاں، وجہ کیا ہے، گناہ کیا ہے ساݙا؟ اے ٻالاں کوں چپ کرواؤ یار۔ یار، ٻالاں کوں چپ کروا انہاں کوں۔ توجہ کرے ذرا، ڳالھ تہاکوں سݨیندا پیاں۔ اچھا، اڳاں ہک پیر ہے، ہک موٹا تے ذرا رومال ٻدھے ہوئے، اے اکثر پیری اݨ پڑھ ہن۔ پیری، اے ݙو چار ایݙوں واقعات رٹ کے تقریراں پکائی ودن۔ او پیر ذرا اوں پیر کوں آکھیس، بھئی توں بس قابو رہ، تیکوں اڳاں میں پچھویساں، ایکوں پچھاں میں کرنے محفل ہے۔ بہرحال، انہاں کوں بڑی منت کیتی، ایکوں نہ سݙو، نہ سݙو۔ انہاں آکھیا نہیں۔ ول اینڈ they اتے مغرب توں پہلے انہاں کوں آکھیا، صرف ہک میݙا آکھیا منو چا، اے آندا پئے، ایکوں آوݨ ݙیو، صدارت کراؤ، دعا کراؤ چا، پر تقریر ایں کنوں نہ کراؤ۔ کیوں محفل خراب کریندے ہو؟ اتھ ٹوٹل ہن کالج تے یونیورسٹی دے پروفیسر، دعوت دی پڑھے لکھا مجمع شہر دا۔ خیر، او نعت خواں میݙے ہݨ ٻیٹھا، میکوں پتہ وی ہا میݙے متعلق روکیس، میں اوکوں کوئی ڳالھ نہیں کیتی۔ ہݨ ٻئی جا ہک جا محفل ہے، او ساݙے مرید ہن، سݙی کھڑن، میں نہیں روکیا، میں آکھیا یار کوئی نہیں، تساں سݙو۔ ہݨ اتھاں انہاں کوں اتنا تک منتاں کریندے رہ ڳئے، ٹھیک ہے نا؟ ہݨ او جیڑھے سید کوں سݙویندے، او سید کیا ہے، صحابہ کوں بھونکدے اور کتے دی طرح بھونکدے، ٹھیک ہے نا؟ میں جتھاں ہی وینا، میکوں کوئی قتل وی کر لیوے نا، میکوں کوئی غم نہیں، میں نبی پاک دے صحابہ دا دفاع کرینا۔ میں تاں کوئی سید ہووے جیڑھا نبی پاک دے صحابی کوں بکواس کرے، او سید کوں چھوڑ ݙیوے، نبی پاک دے غلاماں کوں نہ چھوڑائے۔ ٹھیک ہے نا؟ حضرت مولا علی پاک دی محبت دا اے مطلب نہیں کہ تساں صحابہ کوں بھونکو۔ یاد رکھو، اے مقام، اے درجے اللہ ونڈ کیتی ہے۔ اے کہیں ونڈ کیتی ہے؟ اے جیڑھے پیر تے سید آکھن، اساں سید ہیں، یعنی تساں رب دے بندے ہی کوئی نہیں جی۔ لہذا اساں جیویں آکھوں نا، میں آہداں تساں جیویں آکھو اونویں نہ، جیویں رب تے رب دا رسول آکھے اونویں ڳالھ کرے۔ بہرحال میرے عزیز دوستو، بزرگو، بھائیو، میں کوئی ابتدائی حالات گھن کے ٹرداں۔ اللہ تعالیٰ ساݙے علاقے دے نعت خواناں کوں، ٻاہر دے جتنے وی ہن، ساریاں کوں آباد و شاد رکھے۔ نہ تاں میں کݙہیں کہیں نعت خواں کوں ڳالھی ݙتی ہے، ایہو کجھ آہداں یار غلط شعر نہ پڑھو۔ ایمان نال ہتھ چا کے ݙسو، اے جرم ہے یا صحیح ہے بھئی ایسا غلط شعر نہ پڑھو؟ ہتھ اٹھا کے جواب ݙیو سارے۔ بھئی ہک بندہ اللہ رسول دی شان گھٹاوے، کیا بھلا؟ شان گھٹاوے، ایسا شعر پڑھے کہ نبیاں دی توہین تھیوے، نبیاں دی توہین تھیوے۔ ہݨ اے شعر کوئی غلط ہے تاں بندے دا حق بݨدے، جیڑھا ڄاݨدے او ݙسے کہ یار اے شعر غلط ہے، نہ پڑھو، ایہو جرم ہے۔ اللہ تعالیٰ میکوں وی تے انہاں کوں وی ہدایت عطا فرماوے۔ میرے عزیز دوستو، بزرگو، بھائیو، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام 7 ݙینہہ اپݨی والدہ ماجدہ دا دودھ مبارک پیتا۔ کتنے ݙینہہ؟ 7 ݙینہہ۔ 7 ݙینہہ۔ 7 ݙینہہ توں بعد حضرت حلیمہ سعدیہ آئیاں، نبی پاک کوں چا کے اپݨے سینے نال لایا۔ ساݙا نہیں، دیوبندیاں دا چوٹی دا ہک نامور عالم اشرف علی تھانوی دیوبندی، او لکھدے کہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام کوں جیڑھلے حضرت حلیمہ اپݨی چھاتی نال لایا، سینے نال، آپ دی چھاتی اچ اتنا دودھ نہ ہا کہ انہاں کوں رڄا کے پلا سڳے نا۔ پہلے ہک ٻال ہا، ہݨ نبی پاک کوں کتھوں رڄا کے پلاوے نا؟ لہذا انہاں نبی پاک علیہ السلام کوں جیڑھلے چھاتی نال لایا، اللہ تعالیٰ نے نبی پاک دی برکت نال انہاں دی چھاتی مبارک کوں دودھ نال بھر ݙتا۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی اے پہلی برکت ہے جیڑھی حضرت حلیمہ سعدیہ نے اپݨی اکھاں نال ملاحظہ کیتی۔ بہرحال حلیمہ سعدیہ کول جتنا عرصہ رہی ہے، او وقت نہیں میں تفصیل کراں۔ حضرت حلیمہ سعدیہ آپ کوں دودھ پلیندیاں رہیاں، ول واپس چھوڑ ڳیاں۔ ہک ݙینہوار تہاݙے تے میݙے آقا جناب محمد رسول اللہ علیہ السلام گھروں نکلے تے گم تھی ڳئے۔ توجہ نہیں کرو کاکے تساں سارے حضرات۔ سبحان اللہ۔ نبی پاک گھروں نکلے تے گم تھی ڳئے۔ جیویں ٻال گھر کھڑا ہوندے، گم تھی ویندے، ٻاہر نکلدے۔ نبی پاک ایویں گھروں ٻاہر نکلے، گم تھی ڳئے۔ سرکار مدینہ علیہ السلام نہ ملے۔ آپ دے جد امجد، آپ دے ݙاݙے سئیں، آپ جیڑھا نا ٻاہر نکلے، جیلے نہ ملے، کعبۃ اللہ آ ڳئے، اللہ دے گھر کول کعبۃ اللہ شریف دا غلاف پکڑ کے آپ رنے، اتنا رنے، ول دعا کیتی، یا اللہ میݙا بیٹا پوترا گم ہے، مہربانی فرما، میݙا بیٹا پوترا میکوں مل ونڄے۔ آپ نے جیلے دعا فرمائی، ابو جہل، کون سئیں؟ ابو جہل۔ سارے ڄاݨدے ہو کہ ابو جہل، اے مکہ شریف دے رہݨ والا ہا، نبی پاک دا دور دا رشتہ دار ہا، اے چاچا نہ ہا، دور دا رشتہ دار۔ اے کہیں جا ٻاہر ڳیا ودا ہا، سفر توں آندا پیا واپس، ݙاچی دے اتے سوار ہا، اونٹنی دے اتے۔ ہݨ اونٹنی تے سوار ہے، اڳاں آ تے ݙیدھے، ہک گھاٹی دے اندر نبی پاک ٹردے پھردے کھڑن، ٻال ہن چھوٹے، ویسے ہی آپ معصوم ہن، چھوٹے ٻچے۔ نبی پاک ایویں گھمدے پھردے کھڑن۔ اتنے دے وچ ابو جہل نے نبی پاک کوں ݙیکھ کے نا، اوکوں تاں پتہ کائنا کل کوں میں انہاں دا وݙا دشمن بݨساں، لیکن چونکہ ٻال ہن آپ، اور ابو جہل ݙٹھا اپݨا علاقے دا ٻچے، ڄاݨدے وی ہن محمد پاک نے۔ ہݨ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام کوں ݙٹھوس، ݙاچی کوں ٻلہا کے آدھے نبی پاک کوں چا کے پچھوں ٻلہا ݙتوس، خود اڳوں ٻہہ ڳیا۔ ݙاچی کوں اٹھا اٹھا تے تھک پیا، ݙاچی نہ اٹھی۔ اللہ نے ݙاچی کوں ٻولݨ دی طاقت ݙتی، ݙاچی کوں ٻولݨ دی طاقت ݙتی۔ ݙاچی آکھݨ لڳی، یا احمق۔ اے ݙاچی ٻولی، اللہ تعالیٰ ݙاچی کنوں کلام کروایا۔ جیڑھا رب تہاکوں ساکوں الوا سڳدے زبان ݙے کے، او جانوراں کنوں وی۔ ہاں، اے بڑے معجزات ہن حضور دے، اے اپݨے پرائے سارے دیوبندی، وہابی، شیعہ سب اے منیندن، معجزات دا ہر کوئی قائل ہے۔ معجزات ایسی چیز ہن، کوئی تاں منکر ہووے تاں دائرۂ اسلام توں خارج تھی ونڄے۔ نبی پاک، او احمق، او بے وقوف، اے جیڑھی ذات کوں پچھوں ٻلہائی نا، جیڑھی ذات کوں، یا احمق ہو الامام، ایندا امام ہن، مقتدی نہیں، مقتدی پچھوں ہوندن، امام اڳوں ہوندے۔ اے محمد مصطفیٰ تیݙے امام نہیں، سارے نبیاں دے۔ پیدا تھئے، پیدا تھیوݨ توں بعد، اے ساݙیاں کتاباں وچ وی ہے، حضرت غزالی زمان، حضرت علامہ سید احمد سید کاظمی شاہ صاحب رحمۃ اللہ علیہ ملتان آلے، حامد سید کاظمی صاحب انہاں دے والد گرامی، انہاں وی، اور دیوبندیاں دے مولوی اشرف علی تھانوی، چوٹی دا انہاں دا نامور عالم دین ہے، اور خصائص الکبریٰ دے اندر وی اے روایت موجود ہے۔ ݙیکھو ہی نہیں، غور کرو، گرمی تاں ڈھیر ساری ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پکھا ہی نہیں موڑ کھڑاؤ۔ ہاں، گرمی ڈھیر ساری ہے تاکہ میکوں لڳے بھئی تہاݙی بچت تھیندی رہے، لیکن توجہ ہی نہیں کرو، میں سوہݨیاں چیزاں سݨا کے ونڄاں تاکہ تہاݙے ایمان دا فائدہ تھیوے، تہاݙا فائدہ تھیوے۔ غور فرمائے میرے عزیز دوستو نا، بڑا اٹھی کھڑے۔ میں ایویں صحیح آہدا پیاں، پکھے دی لوڑ نہیں، صرف تہاݙی توجہ دی لوڑ ہے۔ ہاں۔ حضرات گرامی، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام بچپن ہے آپ دا، ہک تاں آپ ڄمن پیدا تھین، ساݙیاں کتاباں وچ وی ہے، پرایاں دیاں کتاباں وچ وی، دیوبندیاں دی کتاباں وچ وی، کہ نبی پاک ڄمن فرشتے ترکڑی چا کے تولݨ آئے، وزن کروں، محمد مصطفیٰ دا وزن چوکھا ہے، آپ دا وزن چوکھا ہے۔ انہاں ترکڑی دے وچ ہک پلڑے اچ نبی پاک کوں اور ٻئے پلڑے اچ 10 بندیاں کوں رکھیا۔ اشرف علی تھانوی لکھدے، 10 بندیاں کوں رکھ کے جیلے فرشتیاں ترکڑی چاتی، 10 بندیاں کنوں نبی پاک دا وزن زیادہ۔ ول نبی پاک دے سامݨے 100 بندے کوں رکھیو نے، ول وزن زیادہ۔ ول 1000 بندے کوں رکھ کے ول ترکڑی چاتو نے، 1000 بندے کنوں وی نبی پاک علیہ السلام دا وزن زیادہ۔ ہک فرشتہ وچ ٻولیا، اوں آکھیا، بس کرو، محمد پاک دا وزن نہ کرو، اے او ذات ہے کہ ہک پاسوں ہک پلڑے اچ آپ اور ٻئے پلڑے اچ ساری امت کوں رکھو۔ امت اچ کیا ہے، کیڑھی کیڑھی شے ہے؟ ارسلت الی الخلق کافۃ۔ نبی پاک علیہ السلام فرمیندن، زمین و آسمان، چندر، ستارے، اے جتنی بھی مخلوقات ہن، اے ساری کیا ہے؟ اے مخلوق اللہ دی ہے، امت میں محمد مصطفیٰ دی ہے۔ لہذا او فرشتے آکھیا، اے زمین و آسمان، چندر، ستارے، سارے انسان، ساری کائنات ہک ہک پلڑے اچ رکھو، ٻئے پلڑے اچ آمنہ دے لال ہوون، کلھے آمنہ دے لال ساری کائنات، ساری دنیا توں زیادہ ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا بچپن دا زمانہ ایویں۔ نبی پاک علیہ السلام 40 سال توں پہلے وی آپ دی اے شان ہئی، آپ درختاں دے نالوں لنگھے نا، درخت پڑھدے ہن، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ درخت وی کلمہ پڑھدے ہن، پتھر وی۔ نبی پاک خود مولا علی مرتضیٰ مشکل کشا شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرمیندے، میں نبی پاک دے نال ہونم، آپ جیڑھے پتھر دے نالوں، درخت دے نالوں گزرے نا، او پتھر آہدا، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ میرے عزیز دوستو، بزرگو، بھائیو، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام، ہݨ ایندے تفصیل کراں تاں کئی گھنٹے گزر ویسن، لیکن جیڑھے میں موضوع بیان کرنے اڳاں چل کے کہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام، آپ دی عمر تھئی 40 سال پوری تے اڳلی ݙینہوار نبی پاک علیہ السلام کول جبریل امین آئے۔ حضور علیہ السلام غار دے اندر موجود ہن، آہدے آئے تے آکھݨ لڳے، اقرأ، اے محمد پاک، پڑھو۔ کیا کرو؟ اقرأ، پڑھو۔ نبی پاک نے فرمایا علیہ السلام، ما أنا بقارئ، میں نہیں پڑھدا۔ ما أنا بقارئ، ایندا اے معنی نہیں میں پڑھیا ہویا کوئی نہیں۔ سورۃ یوسف وچ مسئلہ ݙیکھݨا ہووے تاں واضح طور اتھوں مل ویسی، وقت نہیں کہ میں او کھول کے تہاکوں ݙساں۔